وطن اسیٹ دیدنک مفسہ۔ ارمان خوار کرینے دا پیسہ نا لالچ، زر اٹ بہا کریر نے او خوش و دولت اٹ۔ با مسس پیسہ غاتے ٹی رات قیمت اٹ، خیسن کپک برابر نا خن تا قیمت ءِ۔ ای کتنٹ برابر نا غم تا قیمت ءِ۔ نا غم کنے ای چاوہ ملانو مفت ٹی، نا غم تے لوز جوڑان پنوک است ٹی، نا غم تے لوز جوڑان پنوک است ٹی۔ خاص فرمائش ءِ باغبان آن عبدالمالک محمد سنی نا اور محمد بخش صابر نا، نذیر زیب نا، بنس استاد ہزار خان مری اور استاد شکیل شہزاد۔ اسہ ملک ٹی پردیسی پا دیر مسنے، دیر غم سہیک شار اٹ دیر بے غم توسنے۔ پردیسی تینے پاوک پردیس it افٹک، نا خن تے خنپرہ ای تینا دیس اٹ افٹک۔ خضدار مثال دن کہ مچہ بڑزائی اٹک، سال اس مریک نا شار آن زیبل بندی اٹک۔ او شار آن بند مسٹ نا خن تا وجہ غان، بھاز بندغ آتا دو آ نی کنگنٹ شغان۔ نی پیار کریسہ کنتون اللہ ءِ خبر اس، الاس کنا نے پیار ءِ دنیا ءِ خبر مس۔ قربان مریوہ اونا 5 منٹ ضائع کروس، اسہ مہر ئنا پیغام اس او کنکہ مون تروس۔ ارمان شار ٹی تا خیر خواس کنے مروس، دردی آ داستان ءِ کنا اوڑا سر کروس۔ او بنگکہ داستان ءِ سمجھاکہ تینٹ ہم، او مسکہ دا دشمنک نن تو کرینو چم۔ او مہر کریرہ راز دے جوڑ کیرہ شدت اس، دا دشمن آتا مہر اٹ زیبل ارے پت اس۔ تینا تیان نی خیال کر تینا دتر کنیک، غیر آتیان خلیپہ دیرے بدر کنیک۔ سیالاک و ظالم انگا دن خاخر لگفرہ، رسوائی کن کنا او چڑئی تے پنڈرہ۔ کنتو نی کیسہ محبت سیالی آن بس کرک، او خوش است ٹی کا لگرہ خاخراک۔ سیالی ءِ اِل داسہ تینا است ڈڈ کرک، نے است مفسہ سیالاک کنے مش تیٹ کڈ کرک۔ کنے لاد ٹی تخک نی پدا ای نے خنپرہ، سیالی کرک دنیا ٹی زیبل نے پاپرہ۔ دوئے ہلیسہ کس نا کیسہ خوش آمدی، بش مسرہ کنے آ ای تذکرہ بچی۔ او شار ئنا مسن تے کن دروغ رواج اسے، محبت مسخرہ نا اوفتے کہ راج اسے۔ او شار ٹی مسڑ اس کنے تے کہ بددعا، حق اٹ ہلیک ہریکک اے پاک انگا خدا۔ او شار اٹ مار اسے نا بس مون چڑا تفیک، خاخر ہلیک وخت اس مران کنے خنیک۔ کیک کنا خلاف نے تون چاوہ مار، پائے نشہ ای سے ثاقب نشہ کو دے ہشار۔ او پائے کیس they Saqib شرابی تو توسنے، وڑ وڑ نا نشہ کیکک ابدال اس مسنے۔ ای نشہ کپرہ اے بدنام کیرہ کنے، تہمت خلیرہ کنے آن پرغنگ کہ است نے۔ جاگہ سے ای مہر خنانٹ بیگانہ غاتیان، باور بفک نے ارفنی خیر خواتیان۔ پٹے نی نم۔ عاشق نا پوسٹر آتیان۔ کنے آ بفک نے باور سوچ ہم سر آتیان۔ پارور یقین اٹ سوچانس دشمن آتیان۔ نا است پرغرا او نا خیر خواتیان۔ آمین کتنس ایل نیکا دعا تیان۔ چڑہ ظلم ایل کرینس نی ظالم آتیان۔ پیغام نا ہرفنگ اٹ ای جمر آتیان۔ بھاز است کباب مسک کش خاخر آتیان۔ تو بے ارے تو روشن قربس اڑان مفک۔ آدینک نا ڈول اٹی نا چہرہ نشان تفک۔ آدینک نا مثل اٹی نا چہرہ نشان تروس۔ ہر شام دوست نا بس دیدن دہن مروس۔ اے کانو راسنی ہم دا کانو راٹئی۔ تو بیٹی چاندئی آ پھلے خناٹئی۔ سلپیسہ مون پہ مونا 5 منٹ نے ہرو۔ نا است پاپک 5 منٹ ثاقب تو ای سلو۔ ظالم جیان کرینے نے تو کنا پچار۔ نی بے رخی ءِ ہرفیس نا غم کنے ہشار۔ فائدہ کنے رسینگتو سچا وفا تیان۔ لادٹ کنے تخک نی چوٹف سزا تیان۔ او ہیت کیرہ بھلو زیبل نی تپروس۔ دا دشمن آتا ہیت آ چاوہ باور کروس۔ بدنامی کن کنا او کوشش کیرہ چڑا۔ شداد غرور کریکہ آسمان چہ وادڑا۔ قارون فخر کریکہ مش تیٹ غرق نا۔ دشمن تا ہیت الیکہ پا غرور زبا۔ نا است کشپک پھل دن کیسہ تو نی مون۔ چنکا چنکا ہیت آتا بھلو کرینو خون۔ خن تیٹی ڈھکرہ بھاز خونی آ بانہ ءِ۔ کسفک بلوچ بلوچ ءِ ہر دا زمانہ ءِ۔ دور غلہ نا ختم مس سرک داغک گناہ۔ مظلوم آ بے گناہ تے مفت اٹ ملک سزا۔ رشوت دا دنیا سمجھانے کاروبار۔ معصوم آ مادر آتا استاتے بھاز ہشار۔ کس نا جوان آ مارے شہید کیرہ مفت ٹی۔ اولیاد کہ لگ خاخر مادر نا است ٹی۔ کس نا شہید کرنگ کن او لکھ کروڑ الور۔ دن نوجوان و مار اس بے گناہ شہید کرور۔ غور اٹ بنس کنا سادہ ڈول و کیسہ غاک۔ نا ہوش چپ کرینو انگریزی آ فلم آک۔ فلم آک حقیقت افس خاخر ہلیر اراک۔ بے تغ کرینو تینے فلم ہننگ اٹ چناک۔ نی زہر کنے کنیفیس ای سمجھوا مذاق۔ اسہ بشخندہ اس کرک نی کل چوٹرہ سزاک۔ تینٹ کنے چڑک پار ارمان کنے بفک۔ ڈوران بابا ملانو انتئے نشار ناک۔ نے دیر ہیل تسک ڈکیسہ خن تینے۔ کنا نمبر ءِ نی تسس سمجھاٹ ہم سن تینے۔ اے شخص پری نی پو مر سال مسنے بدل۔ ثاقب بشیر تو خوش مر او لکھپک غزل۔ اے شخص پری نی پو مر دور مسنے بدل۔ ثاقب بشیر تو خوش مر او لکھپک غزل۔ دوٹی کتوفک اس اف چاسہ قلم اسے۔ دردات کیک بیان آ برداشت غم اسے۔ دوٹی کتوفک اس اف چاسہ قلم اسے۔ دردات کیک بیان آ برداشت غم اسے۔ برداشت غم۔